الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أن الحمد لله نحمده ونستعينه ونستهديه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. بلغ الرسالة وأدى الأمانة ونصح الأمة وكشف الله به الغمة، وجاهد في الله حق جهاده حتى أتاه اليقين. صلوات الله وسلامه عليه وعلى آله وأصحابه ومن اهتدى بهديه واستنى بسنته إلى يوم الدين، وسلم تسليما كثيرا. أما بعد، عباد الله، أوصيكم ونفسي بتقوى الله عز وجل. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون. معاشر المؤمنين، قد أضلنا شهر عظيم، شهر فضيل، ألا وهو شهر شعبان. هذا أول يوم من هذا الشهر. شهر شعبان يأتي بعد شهر الله الحرام وهو شهر رجب، ويأتي قبل شهر مبارك شهر رمضان الذي أنزل فيه القرآن. هذا الشهر بين شهرين عظيمين بمثابة مقدمة لرمضان. هذا الشهر الذي قال عنه الرسول صلى الله عليه وسلم: شهر يغفل عنه كثير من الناس. هذا الشهر ترفع فيه أعمال السنة إلى الله عز وجل، إليه يصعد الكلم الطيب والعمل الصالح يرفعه. أعمال العباد فيه أعمال ترفع كل يوم إلى الله، وهناك رفع أسبوعي وهناك أيضا رفع سنوي. أعمال السنة ترفع إلى الله عز وجل في هذا الشهر العظيم، كما صرح بذلك النبي صلى الله عليه وسلم. ولهذا لما سأله أسامة بن زيد فقال له: ما لي أراك لا تصوم أكثر من شعبان، لا أراك تصوم سائر الشهور أكثر مما تصومه في شهر شعبان. قال النبي صلى الله عليه وسلم: ذاك شهر يغفل عنه كثير من الناس، ترفع فيه الأعمال إلى الله عز وجل، وأحب أن يرفع عملي وأنا صائم. النبي صلى الله عليه وسلم يكثر في هذا الشهر، في شهر شعبان، الصيام، كما أخبرت بذلك أمنا عائشة رضي الله عنها وأرضاها. قالت: كان رسول الله صلى الله عليه وسلم يصوم الشعبان كله أو إلا قليلا منه. وفي حديث آخر: كان رسول الله صلى الله عليه وسلم يصوم شعبان ولا يفطر، حتى كنا نقول أنه لا يفطر، ويفطر حتى نقول أنه لا يصوم. ركز النبي صلى الله عليه وسلم على الصيام في هذا الشهر. لماذا؟ وعلل بذلك: لأن أعمال السنة ترفع إلى الله عز وجل في هذا الشهر. إذن في هذا الشهر العظيم حدث عظيم وأمر جليل،
ترفع أعمالنا السنوية كلها إلى الله في هذا الشهر. رمضان الماضي يرفع في هذا الشهر، وحجنا الماضي يرفع في هذا الشهر، وصدقاتنا وصيامنا مجموعها ترفع إلى الله عز وجل في هذا الشهر العظيم، وسيئاتنا أيضا ترفع إلى الله عز وجل في هذا الشهر. كل ما قمنا به من الذنوب سواء كانت صغيرة أو كبيرة ترفع. إذن لا ينبغي أن نغفل عن العبادات والذكر في هذا الشهر العظيم. أحبتي في الله، زاري يمجمريا يشعبان قنا شعبان عندنا زاري كشعبان بفيت نبرور كعراتو كتكبر وراتوች ውስጥ የሆነው ረጀብ ነው። ከሻዕባን ቀጥሎ የሚመጣው ታላቁ የረመዳን ወር ነው። ረመዳን አላህ Subhanahu Wa Ta'ala በብዙ ነገር ያላቀው ታላቅ ወር። አንዳንድ ሰዎች እንደሚሉት ሶላት ሙቀድማ ሱናና እንደው ተከታይ ሱና እንዳለው ሁሉ ሻዕባንን አላህ ለረመዳን ቀብልያ ነው ያደረገለት። ሻዕባን ብዙ ሰው የሚዘነጋው ወር ነው አሉ ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም። ብዙውን ጊዜ ሲጾሙ አንድ ሰሃባ ኡሳማ ብን ዘይድ የሚባል ያያቸውና ይጠይቃቸዋል፣ ምን ነው የአላህ መልእክተኛ ከሌላ ወር በተለየ መልኩ ለዚህ ወር ትኩረት አድርጎ ሲጾሙ አዩታለሁ፣ ምንድነው ምን የተለየ ነገር አለው ብሎ ሲጠይቃቸው ይህ ወር እኮ አሉ በረጀብና በረመዳን መካከል ያለ ብዙ ሰው የሚዘነጋው ወር ነው አሉ። ሰው ለረጀብ ትኩረት ይሰጣል። ለምን? من الأشهر الحرم ስለሆነ። ለረመዳን ትኩረት ይሰጣል፣ ሻዕባን ይዘነጋል። ሻዕባን ግን የሚዘነጋ ወር አይደለም። ለምን ሲባል ታላቅ የዓመቱ ክስተት የሚከሰትበት ወር ነው። አስደንጋጭ ክስተት፣ አስፈሪ ክስተት፣ ጥንቃቄ ሊደረግለት የሚገባ ክስተት። እሱ ምንድነው ሲባል የሰው ልጆች የዓመቱ ሥራ ተሰብስቦ ተደምሮ በሻዕባን ነው መዝገቡ ወደ ላይ የሚወጣው። የቀን የሥራ መዝገቦቻችን አላህ Subhanahu Wa Ta'ala ዘንድ የሚሄዱበት የተለያየ ስኬጁል ጊዜ አላቸው። በቀን 2 ጊዜ የሚወጣ ከሰላት الصبح በኋላ ሰላት العصر ላይ የሚወጣ አለ፣ በሳምንት የሚወጣ አለ። ይሄ ሁሉ ተደምሮ ግን በዓመት ደግሞ ይወጣል። እንደው ቀለል ባለ ቋንቋ እንዲገባ ተማሪ ምሳሌ መውሰድ እንችላለን። ልጆች ትምህርት ቤት ይሄዳሉ። የየተርሙ ፈተና አላቸው። ፈተናቸው ይታረማል፣ ይቀመጣል፣ ፋይል ይደረጋል። ከ10 የሚታረም አለ፣ ከ30 የሚታረም አለ፣ ከ40 የሚታረም አለ። ከዛ በኋላ የግማሽ ሴሚስተር አለ። ከዛ ቀጥሎ የዓመቱ መዝጊያ ፈተና አለ ማለት ነው። ስለዚህ በዛ ነው አንድ ተማሪ አንደኛ ወጣ፣ ሁለተኛ ወጣ፣ ወደሚቀጥለው ክፍል አልፏል፣ ወድቋል ተብሎ ሊባል የሚችለው። የአላህ Subhanahu Wa Ta'ala ምሳሌ ከዚህ ራቀን የተለየ ነው፣ ልናመሳስል አይደለም፣ ላኪን ግልጽ እንደሆነልን ነው ማለት ነው። ለምንድን ነው በእነዚህ በተለያየ ጊዜያት ልጆች የሚፈተኑት? ደካማ ተማሪ ድክመቱን እንዲያሻሽል፣ መጀመሪያ ላይ የወደቀው በተርም የወደቀው በግማሹ እንዲያስተካክል፣ በሚቀጥለው እንዲያስተካክል ጥንቃቄ የወሰደ እንዲሄድ። ልክ እንዲሁ የባሮች ስራን በተለያየ ጊዜ ነው ወደ አላህ Subhanahu Wa Ta'ala የሚወጣው። አምና የጾምነው ረመዳን በዚህ ሻዕባን ነው የሚወጣው። አጠቃላይ ድምር ውጤቱ ማርኩ ማለት ነው።
ያማ ሐጃችን አሁን ነው የሚወጣው ሰላታችን አሁን ነው የሚወጣው ተደምሮ ሰደቃችን አሁን ነው የሚወጣው ለዚህ ነው ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ተጨንቁ ስራዎቼ የጾምኩኝ ወደ አላህ እንዲወጡ ከጅዬ ነው ፈልጌ ነው ሻዕባን ላይ መጾም ማበዛው እናታችን አይሻም እንደዘገቡት የአላህ መልእክተኛ ከሻዕባን ከረመዳን ውጪ ሙሉን ወር የጾሙት የለም ከሻዕባን የበለጠ ደግሞ አብዛኛውን ክፍል የጾሙት ወርም የለም ብሎ እንደገለጹት ትልቁ ትኩረታቸው ስራ በዚህ ወር ነው ወደ አላህ Subhanahu Wa Ta'ala እንወጣ احبتي في الله ስራዎቻችን መጥፎ ስራዎቻችንን ነው የሚወጡት ወንጀሎቻችን በግልጽም ሆነ በድብቅ የሰራናቸው ወንጀሎቻችን ትንሽሙን ትልቅ ወንጀላችን በዚህ ወር ውስጥ ነው ወደ ላይ የሚወጣው ገፍላ መዘናጋት የሙእምን ባህሪ አይደለም الله سبحانه وتعالى نبينا عليه السلام من قالته راساتهم واذكر ربك في نفسك تضرعا وخيفة ودون الجهل من القول بالغدو والآصال ولا تكن من الغافلين እንዳትሁን ጠዋት ማታ በውስጥህም አውጥተህም ጌታህን አውሳ አወድስ ከዝንጎች አትሁን እንዳትሁን ከሚዘናጉ ሰዎች ብሏቸዋል ولا تطع من أغفلنا قلبه عن ذكرنا واتبع هواه وكان أمره فرطا بالواتشوال كم يزنقوشن استساسر كالله يتزنقو الله يرسو قزواتشون يزنقو سوچن أتسماتشو الشيات بلاتشون يالاتشو شعبان سمتا يرمضان مقدمانا بشعبان نقطو ወደ አላህ Subhanahu Wa Ta'ala የተመለሰ ሰው ሩሑን ያዘጋጀ ሰው ቀልቡን ያሰናዳ ሰው አእምሮውን ያዘጋጀ ሰው ነው ረመዳንን ልጠቀም የሚችለው ማለት ነው ለዚህ ነው ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ተምሪን ያረጋሉ ነፍስያቸውን ያሰለጥኑ ነበር ማለት ነው اذا اين نحن من هدي النبي صلى الله عليه وسلم ከነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም አስተምህሮ የት ነው ያለነው كسناتشو يثني عندنا شعبان بليلة حديث رسول عليه الصلاة والسلام إذا كان ليلة النصف من شعبان ينزل ربنا تبارك وتعالى يرمى شعبان أقاماش سيون ودا الله سبحانه وتعالى لقرما مقصولة كبرود بتقبى ملكود سماء الدنيا وردنا باروتشم بمولو يمراتشوان صالحوچون عبدوچون ሁለት ሰዎች ስቃው አንደኛ በአላህ የሚያሻርክ ሙሽሪክን አይምሮም አላህ Subhanahu Wa Ta'ala ሁለተኛ ሁለት የተጣሉ ሰዎችን አይምራቸው انظروا هذين حتى يصطلحا አቆዩ እስክታረቁ ድረስ ስራዎቻቸውን ወደኔ አታምጡ ምህረቱንም ይዝባቸዋል አላህ Subhanahu Wa Ta'ala ከዚህ ውጪ ያሉ ሰዎችን አላህ ይምራቸዋል لمن الله باروچو لذي لميمطاو لتالاق ور لعباده ور لخير ور لمهرت ور يازغاچال رمضان الرسول عليه الصلاه والسلام اظلكم شهر فيه المغفرة والرحمة فيه ليلة هي خير من 1000 شهر من وجد خيرها فقد وجد الخير كله ومن حرم خيرها فقد حرم الخير كله الرسول عليه الصلاة والسلام كما قال عليه الصلاة والسلام ታላቅ ወር ነው ረመዳን መጣላችሁ ብሎ ሰሃቦችን ያበስሯቸዋል በውስጡ ያለች አንዲት ውድ ሌሊት አለች ኸይሯን ያገኘ ሰው ኸይርን በሙሉ አግኝቷል አለ ኸይሯን የተነፈገ ሰው ኸይር የተባለ ነገርን ተነፍጓል አለ በሻዕባን ወር ውስጥ ነው ለዚህ ወር ዝግጅት የሚደረገው ለዚህ ሻዕባን ዛሬ አንድ ብሎ ገብቷል ረመዳን ሊመጣ ጥቂት ቀናት ናቸው ወራትን አይደለም እየቆጠርን ያለን ቀናትን ነው የምንቆጥረው ማለት ነው ስራ ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ይወጣል ሲባል ሊያስደነግጠን ነው የሚገባው አናቅም ምን ያክል ነው መዝገባችን በመልካም ስራ በዒባዳ በኸይር በዱዓ በዝክር በጣዓ ምን ያክሉ ነው የተሞላው ምን ያክሉ ነው በወንጀል የተሞላው በሐራም በሽርክ በظلم
ظلم لأنفسنا ولغيرنا ظلم بيننا وبين الله عز وجل بيننا وبين العباد بنيانا بباروች መካከል ባለው ظلم በእኛና በአላህ መካከል ባለው ظلم ነፍሳችን ዘልመን በድለን በስንቱ ነገር ተጨማልቆ ነው ወይስ ንጹህ ሰፍሃን ወደ አላህ የሚሄደው ይኮ ይሁሉ ነገር ደግሞ ይሰበሰብና ቂያማ ቀን መዝገቡ ይሰጠናል اقرأ كتابك كفى بنفسك اليوم عليك حسيبا إلى الله سبحانه وتعالى مزقبوا እንዳል አንድ ማይጎልም ምክንያቱም ጌታችን بدل براسو لاي حرام أدرقوال إني حرمت الظلم على نفسي وجعلته بينكم محرما فلا تظلموا بالولان راسو لاي حرام أدرقو إننا من البدال الحرام أدرقوال الله أيبدلنا يا سرانون أي سفبنا يسرانون دقمو أي تلبنا الله سبحانه وتعالى كذا يعني ستنا أنبر يوم أسافن زاري لنا مسكر أي نتعلم كفى بنفسك اليوم عليك حسيبان ዝግጁነን ወይ ለዛ ሁላችንም ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ጉዞ ያደረግን ነው ያለነው ዛሬ ላይ ምናልባት መዝገባችን ስለማናይ ልንዘነጋ እንችላለን አላህ Subhanahu Wa Ta'ala ግን وما كان ربك نسيا አይረሳም አላህ Subhanahu Wa Ta'ala የሚዘነጋ ጌታ አይደለም ለዚህ ሻዕባን ሲገባ የሚያስደነግጠው ይሄ ነው ስራዬ አመቱ ተደምሮ ይወጣል ሚዛን ላይ ይቀመጣል የቱ ነው የሚያመዝነው ኸይር ስራ መጥፎ ስራ ወንጀል ሐሰናት ጥፋቴ ነው የሚያመዝነው መልካም ስራዬ ነው የሚያመዝነው ያ ታላቁ ሚዛን ከመቆሙ በፊት ዛሬ ራሳችንን የምንመዝንበት የምንጠይቅበት ቦታ ላይ ነው ያለነው ያንማ ሚዛን ሲቆም ይሄን ጨምርልኝ ይሄን ቀንስልኝ የለም ወነضع موازين القسط ليوم القيامة فلا تظلم نفس شيئا وإن كان مثقال حبة من خردل أتينا بها وكفى بنا حاسبين أوديتر الله سبحانه وتعالى راسه أوديتر من يدرك دنيا لا يالو أوديتروች ከንግድ ቢሮ የሚመጡ ኦዲተሮች ምን ያክሉ ሰው የሚያስጨንቁት ምን ያክል ሰው እንደሚያስጨንቁ እናውቃለና ያንዳንዱ ሪሲት ለሂሳብ ባለሙያ ሰጥተን አደራጅተን ራሳችንን ዲፌንድ ለማድረግ አላስፈላጊ ጥያቄ እንዳንጠየቅ ለማድረግ فما بالنا ይሄ ዱንያ ምንድነው የምትሆነው ወይ ብር ነው የምትከፍለው አጭበርብረህ ወንጀል ሰርተን ከሆነ ግፋብል ትታሰራለህ እዛ ግን ሂሳቡ ጎሎ የሆነ እንደሆነ በሌላ መልካም ሂሳብ አሞላልተን ካላካካስ ነው በስተቀር ሁለት መንገድ ብቻ ነው ያለው فريق في الجنة وفريق في السعير ወይ ወደ ጀነት ነው ወደ ጀሃነም ነው ለዚህ ሂሳብ መዝገባችን ወደ ሰማይ የሚወጣበት ወቅት ነው ሲባል ያመቱ ሂሳባችን ያመቱ ስራችን ይወጣል ሲባል ቆም ብለን ካምና ሻዕባን ጀምሮ ምንድነው የሰራሁት እንደው የሚቆጠር በህይወቴ ውስጥ ለአኺራ ያስቀመጥኩት ምንድነው ነው መተማመንበት በሰውኛ ምንም መተማመን የሚባል ነገር የለም فلا يأمن مكر الله إلا القوم الخاسرون እንደው እንደሰው ኮንፊደንስ አለኝ በዚህ ላይ በአላህ እንደው ተስፋ አረጋለሁ ልክ እንደ አስሐቡል ጋር ሰዎች ጭንቅ በመጣ ችን መዛታለሁ ምንላት ምን አለ ምን ያክልስ ወንጀል ደግሞ ሰርቻለሁ ምክንያቱም እኛ ልንስበረሳው እንችላለን ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد عندك قال تنفش አይል ማንድ ሰው በግራ በቀኙ መላእክቶች ኖሩ የሚመዘግቡ ብሎት قال الله تعالى وإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون بارك الله لي ولكم في القرآن العظيم ونفعنا بما فيه من الآيات والذكر الحكيم أقول قولي هذا واستغفر الله العظيم لي ولكم ولسائر المسلمين من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم والبر الكريم الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين
والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. أصلي وأسلم على أشرف الأنبياء والمرسلين سيدنا وحبيبنا محمد وعلى آله وصحبه أجمعين. أحبتي في الله، إذا كان شهر شعبان قبلية لرمضان، فكيف يكون استعدادنا لاستقبال هذا الشهر العظيم؟ رمضان በዚህበታን ላክ ሻዕባን ወር ውስጥ ለመቀበል ትልቅ ዝግጅት ማድረግ ያለብን አሁን ሙቀድማ ነው ብለናል። በእኛና በአላህ መካከል ያለን ሂሳብ በምንችለው መልኩ ለመዝጋት መሞከር መቻል አለብን። በምንድን ነው የምንዘጋው? በእስትግፋር በተውባ፣ ምንም ሌላ ነገር የለውም። ተጸጽተን አልቅሰን ማረን ባሪያህን አጥፍቻለሁ ብለን ፊቱ ላይ ተደፍተን እሱን በመለመን አላህ ስብሓነሁ ወተዓላ ይረናል። ጨካኝ አይደለም አላህ። ቁል ያ ዒባዲየ አለዚነ አስረፉ ዐላ አንፉሲሂም ላ ተቅነጡ ሚን ረሕመቲላህ። ድንበር ያለፉትን እንኳን አላህ ያባብላል። ኑ ተመለሱ ወደ እኔ፣ ከእኔ ረሕማ ተስፋ አትቁረጡ ይላል አላህ ስብሓነሁ ወተዓላ። ማናችንም ብንሆን ደግሞ ከወንጀል ፍጹም አይደለንም። ኩሉና ዙ ኸጣ፣ ሁላችንም ብዙ ጥፋት ብዙ ወንጀል እንሰራለን። ብዙ ወንጀሎች አሉት። ኩሉ ኢብኑ አደመ ኸጣ፣ ሁሉ ሰው ልጅ ወንጀል ይሰራል። ላኪን አላህ ስብሓነሁ ወተዓላ ግን ይጣራናል። ከማ ተበተ ፊል ሐዲስ አልቁድሲ ያ ብነ አደም ለው በለገት ዘኑቡከ ዐናነ ሰማ ثم جئتني بقرابها مغفرة غفرت لك ولا أبالي. ወንጀልን አድማሱን የሚሸፍን እንኳን ቢሆን እናንተ ግን የኔን እዝነት የኔን ምህረት ተገንዝበህ እኔ ጋ መጥተህ ተንበርክከህ ምህረትን የጠየቅኝ እንደሆነ ጉዳይ ተውሃለሁ ይላል አላህ ሱብሓነሁ። ምህረትን እለግሳለሁ ይላል። በእኛና በአላህ መካከል በምህረት በመጠየቅ በእስትግፋር በተውባ በእኛና በሰው መካከል ያለው በአንድ ኹጥባችን ለማንሳት እንደሞከርን በዚህ ወር ውስጥ ማስታት መቻል አለብን። በሁለቱ ሰዎች መካከል ሁለት የተጣሉ ሰዎች ፋይልን አቆዩ ይላል አላህ ሱብሓነሁ ወተዓላ። ኢላ ረጁለይን በይነሁማ ሸሕና فيقول الله تبارك وتعالى انظروا هذين حتى يصطلحا አቆዩአቸው እስክታረቁ ይላል። መታረቅ አለብን። አውፍ መባባል መቻል አለብን። ለየትኛው ዱንያ በሺህ ቁጥር በሚሊዮን ቁጥር በቢሊዮን ቁጥር ዱንያ አኺራ መጥረፍ። አፉ ብንባባል ዱንያ ብቻ አይደለም አኺራ ላይ ትልቅ ትርፍ የምናገኝ። ለምን አላህ በቁርአን ፈመን ዐፋ ወአስለሐ ፈአጅሩሁ ዐለላህ፣ ዐፍ ያደረገ ምህረትን የፈጠረ ያወረደ ሰው አጅሩ አላህ ሱብሓነሁ ወተዓላ ዘንድ አይቆጠርም። ስፍር ቁጥር የሌለው አጅር ነው የሚያገኘው ማለት ነው። ፈዕፉ ወስፈሑ አላ ትሕቡና አን የግፈረ አላሁ ለኩም፣ ይቅር በሉ አትፈልጉም ጌታችሁ እንድምራችሁ? ማንም አይፈልገው። ይሄን እንፈልጋለን ሁላችንም። አላህ እንድምረን ከፈለግን በእኛ መካከል ያለውን ደግሞ ማስተካከል መቻል አለብን። ነፍስያ ልትጫወትብን አይገባም። ጀብደኝነት፣ አልሸነፍ ባይነት፣ ትዕቢት፣ ኩራት፣ ጉራ አይጠቅምም። ወደ አፈር ከተቀላቀልን በኋላ ምን የምንኮራበት የምንኮፈስበት እንዴት እኔ የምንላት ቃል ላ ተንፈዕ አትጠቅም። ኢብሊስንም ጀሃነም የከተተች እቺ ነች። እኔ ኸለቅተኒ ሚን ናር ወኸለቅተሁ ሚን ጢን በማለት ነው። ስለዚህ መተናነስና አፉ መባባል ይህን ታላቅ ወር በንጹህ ልቦና በንጹህ አእምሮ በነፃነት ነው መቀበል ያለብን። አፍ የሚያደርግ ሰው ውስጡ ነፃነትን ያገኛል፣ ሰላምን ያገኛል፣ ረብሻ የለው። ቂም የሚይዝስ ጸብን የሚቋጠርስ ሰላም የለውም። ለራሱ ነው ሰላም የሌለው። ይቅር ብሎ የሚያልፍ ሰውስ የሚተው ሰውስ
رسول عليه الصلاة والسلام من ترك لله شيئا عوضه الله خيرا منه الله بلو عبد النجر يتوسو الله كزاي بلت نجر يتكالبتا طمأنينة يستوى إركاتنا يا جنيا دنيا قولا كتو بلا الله سبحانه وتعالى ساسد بالا السبب الله يتكالبتا بس دي بشعبان وسط لما مد كم يجيبوا النجار وجست صوم من لمامد قرآن من لمامد قيام الليل من لمامد استغفار من لمامد مسجد مكمة من لمامد عفو مبهبال من لمامد استغفار من لمامد بنيانا بالله مكاكل يالن فايل لما استكاكل بنيانا بباروج مكاكل يالن نجر لما استكاكل طرت ما درك مشارع لك لا يكلف الله نفسا إلا وسعها يمكنون مطار الله سبحانه وتعالى كما بلا أسكددنا ألا صلوا وسلموا على من أمركم الله بالصلاة والسلام عليه فقال إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وارض اللهم عن أصحاب نبيك محمد وعنا معهم بعفوك وكرمك يا أكرم الأكرمين اللهم أعز الإسلام والمسلمين اللهم أعز الإسلام والمسلمين اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين اللهم بارك لنا في شعبان وبلغنا رمضان اللهم بارك لنا في شعبان وبلغنا رمضان اللهم بارك لنا في شعبان وبلغنا رمضان اللهم وفقنا صيام رمضان وقيامه على الوجه الذي يرضيك عنا يا رب العالمين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير ربنا آمنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار اللهم إنا نسألك العفو والعافية في الدنيا والآخرة اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى اللهم انصر إخواننا المستضعفين في مشارق الأرض ومغاربها اللهم انصر إخواننا في السودان اللهم اجمع بين كلمتهم اللهم احقن دماءهم يا قوي يا متين اللهم انصر إخواننا في سوريا اللهم ثبت نصرهم اللهم ارفع شأنهم اللهم اجعلهم حماة وحراسا للدين يا قوي يا متين اللهم انصر إخواننا في فلسطين اللهم ثبت نصر أهل غزة يا قوي يا متين اللهم ارفعهم وارفع رايتهم وارفع بهم راية الإسلام يا قوي يا متين اللهم عليك بأعداء الإسلام والمسلمين اللهم شتت شملهم وفرق جمعهم اللهم عليك بهم فإنهم لا يعجزونك يا قوي يا متين اللهم عليك بالصهاينة ومن صهينهم اللهم عليك باليهود ومن هادنهم اللهم عليك بهم فإنهم لا يعجزونك اللهم انزل عليهم بأسك الذي لا يرد عن القوم المجرمين اللهم إنا نسألك الأمن والأمان في أوطاننا اللهم آمنا في أوطاننا واصلحنا واصلح من وليته أمرنا اللهم أصلح من وليته أمرنا اللهم أصلح من وليته أمرنا يا قوي يا متين اللهم إنا نسألك إيمانا كاملا وقلبا خاشعا ولسانا ذاكرا يا رب العالمين اللهم بارك لنا في شعبان وبلغنا رمضان برحمتك يا أرحم الراحمين عباد الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون اذكروا الله العظيم الجليل يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر